بلوچستان کے شہر تربت میں لوکل گورنمنٹ بلوچستان کے تعاون سے ڈی اے آئی کے زیر اہتمام بی آر ڈی اے بلوچستان پروگرام اور ایل ایل جی پالیسی کے حوالے سے N G O N R S P کے ہال میں اورینٹیشن کیپیسٹی بلڈنگ ٹریننگ ورکشاپ کا دوسرا سیگمنٹ آج 22 نومبر کو دوسرے روز بھی جاری رہا۔ ٹریننگ میں محکمہ لوکل گورنمنٹ، محکمہ تعلیم، محکمہ سوشل ویلفیئر سمیت مختلف سرکاری محکموں کے افسران، این جی اوز، کمیونٹی تنظیموں اور میڈیا کے نمائندوں نے شرکت کی۔ ڈی اے آئی کے ڈسٹرکٹ کوآرڈینیٹر نیاز احمد، ٹرینرز ڈپٹی ڈائریکٹر سوشل ویلفیئر قدیر لقمان اور کمیونٹی تنظیم سے فیصل شاہ نے ورکشاپ کے شرکاء دیرپا ترقیاتی اسکیموں، کمیونٹی کے کردار اور ذمہ داریوں اور لوکل گورنمنٹ کے طریقہ کار جیسے موضوعات پر لیکچر دیے اور مختلف گروپس ورکس کرائے گئے۔ اس موقع پر ورکشاپ کے شرکاء نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اے بزاں سکیں بہترین ٹریننگے بوتا اور انو کہ ما سارے ویسے بریزا ما ہمے چیزا کاراں کنگا بوتگاں۔ اے بلے یک نوکیں شکلے ہمے دیما اتکا، اے سکیں زبردستیں چیزے اور مارا باز نوکیں چیز سکگا بھی ملتا۔ ما ہمینچو ساریا زانتا، ایشی چہ دوگنا اے ٹریننگ ءَ دوئیں روچانی ما سکتا۔ انچو کہ سر قدیر صاحب ءِ چیئیں، سر فیصل صاحب بوتا، نیاز صاحب بوتا، ایشاں مارا ہمے طریقہ ءَ سمجھائینتا کہ ما ہر چیز سمجھتا۔ کوشش کناں اور مئے خواہش ہمیش کہ ما اے چیز ہرچی کہ سکتگاں، ما وتی زانت ءِ حسابا وتی کمیونٹی ءِ واسطہ صرف کناں۔ اور مئے انشاءاللہ من یقین ایں کہ سر یکے بریز بوتا، این آر ایس پی ءَ گون بوتا، ما وتی علاقہ ءِ توکا بلائیں بہتری آرتا، نوں کہ گورنمنٹ ءَ گون انگو، نوں بھی ما بہتر سے بہتر کنگ ءِ کوشش کناں۔ ایز اے سوشل ایکٹیوسٹ مئے کیپیسٹی مزید بلڈ بی کہ ما وتی علاقہ مطلب سوشل ایکٹیویٹیز کنگا ایں تھرو ایل ایس او اور مرچی کہ سہ روزہ ٹریننگ کہ اولی روچ بوتا، اشتوکشن کہ ما بازیں چیزیں مطلب سکگے مارا موقع رستا۔ ما اے سکتا کہ بریز ٹو کہ دیمترا آگا ایں تھرو لوکل گورنمنٹ آ کار کنگ ءِ تیاری کنگ ءَ ایں۔ ایشی ءَ چہ ایش ایں کہ علاقہ ءِ ہرچی کہ نمائندگاں استاں، آ کونسلر بہ باں یا چیئرمین بہ باں، آہانی گوما نندگ، لوکل ہرچی سپورٹ آرگنائزیشن استاں یا ہرچی کہ رجسٹر ادارہ استاں، آ وتی علاقہ ءِ ما کہ ایشو استاں، آہانا زورنت و دیما برت کت کناں۔ ما مروچی کی ٹریننگ منا سک باز وش بو۔ ایشی ءَ چہ ما باز سکت، ایشی ءَ چہ ہمے سکت کہ مارا جو کہ مئے دماغ ءَ بری بند اتاں کہ مئے جو چین کٹتا، پروجیکٹ وغیرہ کٹتگاں، ما ہمدا چہ ختم آں۔ بلے اے کہ نوکیں ٹریننگ بو، ما اے ٹریننگ ءَ چہ باز سکت کہ مارا مزید دیما روگی، ما نو لفٹ نیاں اور ما دیما مزید جو پروجیکٹ مارا رسی، مارا شر کار رسی، مئے یو سی باز ترقی کن، ایشی ءَ چہ بن باز سبق رسے۔ عوام ءَ را سک باز فائدہ رسی، چہ تو ساری تر بھی عوام ءَ را ایشی ءَ فائدہ رستا نا۔ اے سسٹم ہما انت کہ ساری ءَ بیسا چلائینتا، بلے نوں گورنمنٹ کمو نوں اولا ساری ءَ بیسے دستا بوتا، نوں گورنمنٹ زورگا ایں۔ اور سسٹم باز شر چلگا اور باز وش چلتا، چہ تو ساری تر بازیں جنین ءَ را آئی جی جی رستا، سی آئی اے فنڈ رستا، ٹی ویٹ ٹریننگ رستا، ایشی ءَ چہ عوام باز ترقی کتا اور باز یو سی توکا فرق اتکا۔ یا لوکل گورنمنٹ ءِ مطلب ہرچی کہ پالیسیز استاں، اشانی امپلیمنٹیشن اور لوکل کمیونٹی ءَ چی کہ فائدہ برسی، ہمے حوالہ ءَ پروگرام مرچی بوتا۔ مرچی کی سیشن ءِ توکا مطلب ہمے سی ای اوز چون بننتیں، ایشی ءَ چہ بعد پدا ہم وی اوز چون بننتیں، یعنی ویلیج ہمے چی استیں، کمیونٹی اور ایشی ءَ چہ علاوہ پدا ایل ایس اوز بننتیں، ایشانی کار چی ایں، ہمے حوالہ ءَ چہ مرچی کی سیشن بوتا۔ چیئرمین ضلع کونسل کی زیر صدارت اور ڈپٹی کمشنر کی نگرانی میں ضلعی سطح پر جوائنٹ ڈسٹرکٹ ڈویلپمنٹ کمیٹی، جے ڈی ڈی سی، قائم ہوگی، جو ضلع میں سی ایل ایل جی پالیسی کے تحت منصوبوں پر عمل درآمد یقینی بنائے گی اور مقامی سطح پر کمیونٹی ڈویلپمنٹ پلانز اور ٹاپ ڈاؤن جی او بی کی سرمایہ کاری اور ترقیاتی منصوبوں کے درمیان ہم آہنگی پیدا کرے گی۔ یہ کمیٹی کمیونٹی ڈویلپمنٹ پروجیکٹ کی منظوری دے گی، پیش رفت کا جائزہ لے کر کوآرڈینیشن کے مسائل کو حل کرے گی۔